Yes, miss, I'm all about positivity. That's great. يا رب دايما all about positivity. This is really nice يا عمر. Keep it up. Okay يا رونا يلا. Ready? All of you ready? Say كده send in the chat كده قولي لي we are ready. أو open the mics and say we are ready. Huh. Ready. لسه not enough. Not enough. أيوة كده أيوة ready. Yes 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 أيوة كده. برافو. ايوه that's great. ايوه كده البوزيتيف فايبس الحلوه دي. ماشي يلا بينا. بسم الله. بصوا يا حلوين، احنا لاست كلاس اف يو ريمبر قلنا ان احنا مينلي بنتكلم على ريدوكس او الاوكسيديشن. التوبيك ده في بوكس بتسميه ريدوكس وفي بوكس بتسميه اوكسيديشن ريدكشن، فا اتس ذا سيم ايديا يعني. مين اللي بيتكلم على الاكسديشن والريدكشن؟ طيب خلينا نفتكر بسرعه كده، what did we say about oxidation and what did we say about reduction? What's the difference between both oxidation and reduction? First step I'm going to say what's meant by oxidation. Oxidation it is. يعني ايه oxidation؟ Oxidation it means, who can tell me? Oxygen. That's true. اول حاجه خالص بصوا احنا عندنا 3 meanings او mainly 4 meanings. اول meaning ليه علاقه بالالكترونز. اوكي والسكند مينينج ليك ليه علاقه بالهيدروجين. اوكي والهيدروجين ده يعني اتس نوت كومن خالص يعني. والثيرد مينينج ليه علاقه بالايه؟ بالاكسجين. اوكي طيب از رونا ساد اهو اوكسيديشن ات مينز ايه؟ اهو سينس ان انا ام جوينج تو توك اباوت اوكسيديشن. اوكسيديشن جايه من النيم اوكسيديشن، يبقى انا ام تيكينج اوكسجين، يبقى وانس ان انا اي جين اوكسجين ذيس از اوكسيديشن. طب ريدكشن I lost oxygen يبقى losing oxygen is A is reduction. يبقى أول ما أنا I gain جاية من النيم oxidation يبقى once I gained oxygen أقول عليها oxidation. Once I lost oxygen يبقى this is reduction. طب مين ال opposite meaning ال electrons وال hydrogen؟ ال opposite meaning بقى. يعني هنا I gained oxygen يبقى الثانية إيه؟ I lost oxygen. يبقى lose sorry I lost electron. يبقى losing electron أو losing hydrogen الاثنين دول معناهم إيه؟ oxidation. طب والناحية الثانية؟ هنا بقى هيبقى جين الكترون او جين هيدروجين، احنا بنعرفها كده. اوكي يبقى انا الموضوع كله هفتكرها بكلمه مثلا اوكسيديشن يعني جين اوكسجين، ريدكشن يعني لوز اوكسجين. اوكي الاوبوزيت مينينج ليها لوزينج الكترون او جينينج الكترون، دي اول طريقه. او ممكن اعرفها بمعنى تاني اويل ريج. ايه المعنى بتاع اويل ريج بقى؟ اوكسيديشن از لوزينج الكترون، ده معنى كلمه اوكسيديشن. Oxidation is losing electron. ودي RIG reduction. Reduction is A is gaining electron. فإما أقول oxidation is losing electron أو reduction is A is gaining electron. Clear؟ ده الأيديا بتاعت الـ A الـ oxidation والreduction. و I showed you last class. If you remember قلت مثلا هنا المغنيزيوم. What happens للمغنيزيوم since it gains oxygen؟ يبقى what's this؟ Do you remember؟ قلنا ده كده إيه؟ برافو. Exactly. ها يبقى ايه اللي حصل للمغنيزيوم؟ It gained oxygen، يبقى حصل لها ايه؟ oxidation ولا reduction؟ What do you think؟ برافو شطوره يا قلوقه. oxidation that's true. برافو يا حمزه good job، لانه هنا it gained ايه؟ oxygen. تمام طيب what about here؟ what happened to the lead oxide؟ what happened to the carbon؟ الكربون هنا اخذت ايه؟ مين يقول لي؟ what happens to the carbon؟ الكربون كانش معاها oxygen، it took oxygen، يبقى what happened to the carbon؟ what happened to the lead؟ The carbon is oxidizing, lead oxide is reduced. That's true. يبقى الكربون it's going to take oxygen. فونس انها it will take oxygen يبقى هقول عليها انها حصل لها ايه؟ حصل لها oxidation. Am I right? طيب والثانية؟ يبقى once ان الكربون اخذت oxygen يبقى حصل لها oxidation. Okay؟ طيب ال lead oxide بقت lead يبقى it lost oxygen يبقى what happened؟ Reduction. Exactly بحصل لها reduction. اهو يبقى lead oxide once انها كانت lead oxide وبقت lead only يبقى حصل لها ايه؟ reduction. اهو that's all. طيب عايز اقول حاجه ثانيه بقى، something we didn't say last time oxidation، عشان ايه ما لحقناش نقوله ال previous class. برافو عليك good job شطور يا حمزه قلوقه برافو. مين تاني؟ مين التالت؟ مش شايفه مين. صرصور good job. بصوا في idea ثانيه كمان I need you to know اللي هو مين oxidizing agent؟ Who is the oxidizing agent؟ Who is the oxidizing agent؟ Who is the reducing agent؟ If you are going to be asked this question,
who is oxidizing agent و who is reducing agent. What should I do? Reducing agent. يعني إيه كلمة oxidizing agent و reducing agent بقى؟ oxidizing agent هو إيه أحمد؟ oxidizing agent هو الحد بتلخبط فيها موت. لا يا رونا بتتلخبطي فيها وأنا موجودة في الدنيا؟ عيب عيب. بصي أقول لك أنا دلوقتي مش تلخبطي فيها تاني إن شاء الله. الايديا ايه يا شباب؟ ان فيري سمبل واي، الحاجه اللي بيحصل لها اوكسيديشن هقول عليها ريدوسينج ايجنت، والحاجه اللي بيحصل لها ريدكشن هقول عليها اوكسيدايزنج ايجنت. ازاي؟ ببساطه ببساطه، انا دلوقتي انتوا الليد اوكسايد دي كان معاها اكسجين صح؟ طيب هي اتلست الاكسجين مش كده؟ هو توك ذا اكسجين؟ اكتبوا حتى في الشات. كاربون. اكزاكتلي، الكربون توك ذا اكسجين صح؟ يبقى ده معناه ان الليد اوكسايد help the carbon to be a lead oxide. لما فقدت الاكسجين بتاعتها it lost the oxygen، يبقى هي ساعدت الكربون انه يحصل له ايه؟ oxidation. exactly. since ان انا lead oxide، since ان انا as a lead oxide انا لما فقدت الاكسجين ساعدت الكربون انه يحصل لها oxidation، يبقى انا اقول على نفسي ايه؟ oxidizing agent. why am I going to call myself oxidizing agent؟ لانه انا I helped. أنا I'm going to say I'm oxidizing agent لأن أنا I helped the carbon to be إيه؟ أنا ساعدت الكربون إن يحصل لها oxidation. You got my point؟ يبقى أنا نفسي حصل لي reduction لأن أنا فقدت الأكسجين، I lost the oxygen، لكن أنا ساعدت الكربون، أنا I helped the carbon to be oxidized، يبقى أنا اسمي oxidizing agent، يعني أنا I help others to be oxidized. أنا ساعدت غيري إن يبقى oxidized. يبقى لو سألني إيه هو الأكسيدايزنج agent؟ هقول هو reagent اللي دايماً بيحصل له إيه؟ reduction. يعني الاكسيدايزنج ايجنت هو الحاجه اللي دايما بيحصل لها ريدكشن، اتس اولويز ريدوسد. طب مين الريدوسينج ايجنت؟ هي الحاجه اللي دايما بيحصل لها اوكسيديشن. يو جوت ماي بوينت؟ دي الفكره بقى. يبقى لو سالني واتس ذا واتس مانت باي اوكسيدايزنج ايجنت، هقول ات از ذا سبستانس ذات اوكسيدايز انذر سبستانس. يعني السبستانس اللي بتعمل اوكسيدايز لانذر سبستانس، يعني هي يعني انا كلاد اوكسايد انا عملت ايه للكربون؟ انا اي اوكسيدايز ذا كربون، اي اوكسيدايز انذر سبستانس، بس انا اند اتسلف از ريدوسد. هي نفسها it is reduced لكن هي it helped others to be oxidized. نفس الكلام في الكربون. تعالوا نشوف كده الكربون ايه اللي حصل له. الكربون انا كنت كربون بس اخدت اكسجين، شايفين؟ معنى ان انا اخدت اكسجين يبقى what happened to me oxidation. طب انا لما حصل لي oxidation مش انا اخدت الاكسجين من ده؟ يبقى انا معنى اني اخدت الاكسجين من حاجه ثانيه، يبقى انا ساعدت اللاد اوكسايد ان يحصل له ريدكشن لاني اي توك الاكسجين منه، فمعنى ان انا اخدت منه الاكسجين يبقى انا ساعدت اللاد اوكسايد ان يحصل له ريدكشن. يبقى وات شود اي كول الكربون؟ هقول اسمه ايه بقى الكربون ده؟ هقول اتس ا ريدوسينج ايجنت. هقول ان هو اسمه ريدوسينج ايجنت. ليه اسمه ريدوسينج ايجنت؟ لانه هو نفسه حصل له اوكسيديشن، بس لما هو حصل له اوكسيديشن واخد الاكسجين هو ساعد غيره، هو ساعد غيره ان يحصل له ايه؟ reduction. فهقول what's meant by reducing agent، هقول ايه هو reducing agent، هقول it is the substance that reduces another substance، يعني هي حاجه ساعدت غيرها انها تبقى reduced لكن هي نفسها حصل لها ايه؟ oxidation. You got the point؟ الموضوع لافت بس هقول تاني يا رونا، هقول تاني again ما قلناش حاجه تاني. خلينا نبدا بالoxidizing. اللي عايز يحفظ هيحفظ ان الoxidizing agent بيحصل له reduction. طب الحمد لله قال له اللي عايز يحفظها هيقول ان الاوكسيدايزنج ايجنت هي الحاجه اللي بيحصل لها ريدكشن، والريديوسينج ايجنت هي الحاجه اللي بيحصل لها اوكسيديشن. وشكرا. طيب الناس اللي عايزه تفهم، انا دلوقتي از لاد اوكسايد كان معايا اكسجين، انا اي لوست الاكسجين، يبقى معنى ان انا اي لوست الاكسجين يبقى انا اي حاجه بيحصل لها لوزينج اوكسجين يبقى حصل لها ريدكشن. اوكي. طب والكربون اخذت الاكسجين يبقى اكيد حصل لها اوكسيديشن. طيب ذا بوينت ايه؟ انه انا كلاد اوكسايد وانا اي لوست ذا اوكسجين، لما انا اي لوست الاكسجين يبقى انا ساعدت، لما انا فقدت الاكسجين يبقى انا ساعدت انا اديت الاكسجين دي لمين؟ انا اديت الاكسجين دي للكربون. اي جيف ذا اكسجين ذا كربون، اي جيف قصدي الاكسجين دي للكربون. يبقى ذس مينز ان انا اي هيلب ذا كربون تو بي اوكسيدايزد، انا ساعدت الكربون انها تبقى اوكسيدايزد. يبقى صحيح انا حصل لي ريدكشن بس انا اي هيلب اذر تو بي اوكسيدايزد. يبقى انا هقول على نفسي ايه؟ از لاد اوكسايد. هقول على نفسي oxidizing agent لأن أنا I'm the substance that helped another substance to be oxidized. يعني أنا الagent، أنا العميل اللي بيساعد غيره إنه يبقى oxidized. يبقى أنا كلاد أوكسايد ساعدت غيري إن يحصل له إيه؟ oxidized. لكن أنا نفسي إيه؟ حصل لي reduction زي ما أنتوا شفتوا. يبقى يسألني what's meant by oxidizing agent؟ هقول it is the substance that oxidized another substance and itself being reduced.
طيب تعالوا نشوف التانية اهو. انا دلوقتي بقى كربون، الكربون حصل له اوكسيديشن عشان بقى عشان يبقى كربون دايوكسيد، يبقى هو نفسه حصل له ايه الكربون؟ هو نفسه حصل له اوكسيديشن، بس لما حصل له اوكسيديشن هو اخذ الاكسجين منين؟ هو اخذ الاكسجين من ده، يبقى هو ساعد اللاد اوكسايد ان يحصل لها ايه؟ ريدكشن. يبقى هقول عليه انا حصل لي اوكسيديشن بس انا اي ام ريديوسينج ايجنت، يبقى اقول انا ام ريديوسينج ايجنت اللي هي السبستنس اللي ايه؟ اللي ريديوسز انذر سبستنس اند ات سيلف از بينج اوكسايدز. يس يا رونا. مستر هو في السايكومتري ساعات بيسألني بيقول لي what is an oxidizing agent، ساعتها ممكن اكتب له نفس الكلام ولا يبقى الموضوع غير خالص؟ what's an يسألك ايه؟ يعني بيقول لي determine the oxidizing agent in the reaction او مثلا determine the reducing agent in the reaction، ساعتها لازم اعمل خطوات المولز ولا ممكن اكتبها على طول كده زي دي؟ ما هو بصي انت حسب الكويستشن ايه، لو هو بيقول لك determine، في فرق بين يقول لك determine يعني يديك equation يقول لك مين الoxidizing agent او مين الreducing agent، لو قال لك كده يبقى انت هو عايزك تطلعيها له من ال عايزك تطلعها له من الايكويشن. يعني ساعات بيجيب لك مثلا ايكويشن زي دي، كل الباست بيبرز كده يجيب لك ايكويشن زي دي ويقول لك مين الاوكسيدايزنج ايجنت تطلعيه او مين الريديوسنج ايجنت، ساعتها هو مش عايز الديفينيشن، لا هو مش عايز الديفينيشن، هو عايزك تقولي له مين انهي المنت، هل ده ولا هل ده ولا مين، يو جوت ماي بوينت. لكن لو قال لك واتس مانت باي، لا هي مالهاش الا الديفينيشن ده، اه لو بيسالك از ديفينيشن يعني. لا انا قصدي مثلا في المولز لما يجي يقول لي بعد مثلا ما يخلص السؤال خالص يقول لي واتس مينت باي واتس ان وير از ذا اوكسيدايزنج ايجنت ان ذس رياكشن، ساعتها في خطوات كنا بنعملها في المولز عاوز اعملها انا ولا ما هو الاوكسيدايزنج ايجنت هو واحد، لو بيقول لك هو مين هتعملي نفس الفكره، شوفي مين حصل له اوكسيديشن يبقى هو ده الريديوسنج ايجنت، شوفي مين حصل له ريدكشن يبقى هو ده الاوكسيدايزنج ايجنت. بس لو قال لك واتس مينت باي هتقولي الديفينيشن، لو قال لك هو مين هتدوري عليه زي ما انا بقول لك، قال لك مين الريديوسنج ايجنت هتدور الحاجه اللي حصل لها اوكسيديشن. مش لازم اعمل خطوات المول صح؟ يعني ما هي دي مالهاش علاقه بالمولز، هي هو ده مجرد سؤال تاني يعني، مثلا بيبقى اي واي اي، فاهم قصدي؟ بس اوكي مستني، شكرا جدا لحضرتك. العفو يا روحي، على ايه. تمام طيب تعالوا ناخد بقى another example، يلا اهو مغنيسيوم. هنا حصل ايه بقى؟ وات هابن تو ذا مغنيسيوم؟ المغنيسيوم بقى مغنيسيوم بلس 2 الكترونز. طيب انا هنا زي ما احنا خدنا في الالكتروليسيس، هنا اتس نوت جوينج تو شو مي هي اوكسيديشن ولا ريدوكس، اتس نوت جوينج تو شو. لازم اعمل ايه بقى اللي انا علمته لكم المره اللي فاتت؟ حاجه اسمها الريدوكس لادر. كانت ايه بقى؟ قال له الريدوكس لادر. نوري مش موجوده النهارده صح ولا موجوده؟ ما ينفعش الكلاس يبقى من غيرها كده، دي من الاعضاء المؤسسين. ريدكشن وهنا ايه؟ اوكسيديشن. اوكي سو وات ويل هابن ناو؟ انا دلوقتي كنت مغنيسيوم الون، سينس ان انا كنت مغنيسيوم الون يبقى ذس مينز ان الاكسديشن ستيت بتاعي كان ايه؟ اي element اني element الون يبقى الاكسديشن ستيت ايه؟ زيرو. ذاتس ترو، اني element الون يبقى الاكسديشن ستيت بتاعتي زيرو على طول. طيب الثانيه مغنيسيوم بلس 2 يبقى الاكسديشن ستيت بتاعتي هنا كام؟ positive 2 exactly plus 2. طيب انا كنت 0 I become positive 2 يبقى what happened to me؟ oxidation ولا reduction؟ oxidation exactly. يبقى انا حصل لي ايه؟ oxidation، لان انا I'm going up، يبقى this means ان this is a oxidation. easy clear. طيب تعالوا نشوف حاجه ثانيه بالظبط كده. قال له لا يا رونا انت بتتكلمي على دي؟ لا يا رونا بصي انا هنا كنت ايه؟ انا هنا كنت 0 I become positive 2، انا كنت 0 بقيت positive 2 يبقى انا I'm going up يبقى حصل لي oxidation، لو كنت going down كان يبقى حصل لي ايه؟ reduction. انا ايه؟ انا غلطت. ماشي عادي عادي تحصل. طيب ما عشان كده انا حسيت ان هو شويه بيلخبط، عشان كده قلت نعمل نراجعه تاني. عملتيها اير ريج؟ اه ماشي اوكي. يلا تعالوا نشوف دي بقى. مين يقول لي هنا magnesium oxide what should I do now؟ اهو شايف يا حمزه دول these are elements، اي element alone ما دام مش معاه حاجه هو just an element يبقى اقول الايه؟ الاكسديشن ستيت بتاعته كام؟ zero. exactly any element alone يبقى الاكسديشن ستيت بتاعته zero. طيب والمغنيسيوم كلورايد؟
The compound itself or the ion. Exactly. أنا عايزة المغنيسيوم لوحده وعايزة الكلورايد لوحدها. طيب المغنيسيوم في جروب 2 يبقى what's the charge؟ 2 plus. Exactly. برافو، لأنها ميتال. هي في جروب 2 والميتال بتاخد سيم لايك الجروب نمبر، وفي نفس الوقت لازم نحط لها بوزيتيف. طيب the other one الكلورايد، الكلورايد في جروب إيه؟ كلورايد في minus جروب 1. 7. Exactly. كلورايد في جروب 7 يبقى this means إيه؟ هتبقى ماينس إيه؟ minus 1. Exactly. هتبقى ماينس 1. يبقى what happens to the magnesium what happens to the chloride؟ magnesium is oxidized and chloride is reduction. That's true. Bravo. Good job. اهو يبقى من المغنيسيوم بقت magnesium positive 2 يبقى this is oxidation. والكلورايد كان 0 بقى ايه؟ بقى minus 1. كان 0 بقى minus 1 يبقى انا نازله تحت reduction. طب مين يقول لي who is the oxidizing agent who is the reducing agent now? Magnesium is the reducing agent and chlorine is the oxidizing agent. Exactly بالظبط كده. يبقى انا الحاجه اللي حصل لها oxidation هقول عليها reducing agent، والحاجه اللي حصل لها reduction هقول هي دي الoxidizing agent. تمام؟ ماشي يا رونا. يلا next. اوه مش عايز امسح الرج البتاع ده. طيب تعالوا نعمل الزنك سلفيت. المره اللي فاتت علمتها لكم بقى الزنك بلس كوبر سلفيت. مين فاكر what did we say what happens to the zinc what happens to the، عايزين نشوف مين ايه. everything is understandable with you and easy. يا سلام يا قلو، يا سلام يا سلام يا سلام يا سلام يا ناس، ربنا يكبر بخاطرك يا قلو. والله حبيبتي انت اللي قمر والله. يلا هي الزنك كنت ايه وبقيت ايه، وبعدين I want to check the copper. What do you think؟ Zinc gets oxidized and copper gets reduced. That's true. عندها حق حبيبتي يا رونا والله. Yes يا عمر برافو. انا عندي هنا خلينا اول حاجه نحط الزيروز، الحاجات اللي هي ما عندهاش نمبر. يبقى مين اللي عندي هيبقى زيرو؟ Zinc and copper. برافو. يبقى دي كده زيرو ودي زيرو. ليه؟ اني element alone zero. طب تعالوا نشوف الكوبر، الكوبر بقى والسلفيت. What's the charge for copper؟ The charge for copper is positive 2 and sulfate is negative 2. That's true. ليه بقى حطيت ان الكوبر positive 2؟ لانه ادي الكوبر وادي السلفيت. الكوبر السلفيت احنا اتفقنا قبل كده لازم نبقى حافظينها، السلفيت دايما بماينس 2 صح؟ ما دام السلفيت بماينس 2 احنا حافظينها من الستويكيومتري يبقى اكيد فور شور الكوبر بوزيتيف 2 اهو. يبقى انا حطيت هنا بوزيتيف 2 ودي ماينس 2. طب هنا الزنك سلفيت التشارجز ايه؟ Zinc is positive 2 and sulfate is negative 2. N is positive 2 and SO4 is negative 2. That's true. برافو. طيب تعالوا بقى نشوف. الله ينور. برافو. يبقى what will happen now؟ انا زنك كنت 0 بقيت بلس 2، يبقى what happens to me؟ oxidation. Exactly. كنت 0 بقيت بلس 2 يبقى انا حصل لي oxidation. طيب كنت copper positive 2 بقيت 0. reduction. يبقى حصل لي ايه؟ reduction. Exactly. That's true. طيب ايه بقى since دي oxidation ودي reduction؟ طب مين بقى oxidizing agent ومين reducing agent؟ Zinc is the reducing agent and copper is the oxidizing agent. Exactly. الزنك دي بما انها حصل لها oxidation يبقى هقول عليها ايه؟ هقول عليها reducing agent. طب وthis one يا حمزه، this one بقى الكوبر حصل لها reduction يبقى اقول عليها oxidizing agent. اوكي؟ طيب سؤال تاني، لو جه قال لي بقى هاتي لي الايكويشن دي بدل ما هي كانت ايكويشن عاديه كده change it into ionic equation، هعمل ايه؟ How to change this equation into ionic equation؟ تعالوا نكتبها كده. تعالوا نشوف هنعملها ازاي. يلا اهو انا عندي زنك بلس كوبر سلفيت، هتديني ذا اذر سايد. الزنك بتبقى دايما مور اكتف عن الكوبر في السيريس، فاكرين السيريس يا جماعه اللي احنا خدناها بتاعت الالكتروليسيس، كان كما جاز ان في بي ان سو اون، ودي هيدروجين وكوبر. بصوا دايما الحاجه اللي مور اكتف تعمل رياكت، تعمل ريبليس لحاجه لاس رياكتف. يعني الزنك اكتر من الكوبر، رياكتف اكتر من الكوبر، فتقول لها ايه؟ فتقول لها اطلع انت يا كوبر انا اكتف اكتر منك، فتعمل لها ايه؟ تعمل لها ريبليس، تعمل ريبليس للايه؟
للكوبر. عشان كده دي هتديني ايه؟ بدل ما هي كانت زنك بلس كوبر سلفيت هتديني ايه؟ زنك سلفيت بلس ايه؟ بلس كوبر. طيب نيكست. What should I do؟ ازاي احول الايكويشن دي الايونيك ايكويشن؟ ستيب 1 اعمل ايه؟ اشوف كل الحاجات الاكويس اكسرها. اي حاجه اكويس هعمل لها بريكنج داون. اعمل ايه؟ ايه الزنك بتعرفي على ايه؟ بتفتري. ايوه الزنك بتفتري على الكربون صح. الزنك بتفتري على الكوبر صح يا كنوز والله. بالانسنج هي بصي يا وسيم هي اوريدي بالانسد. بص لو انت عملت بالانس هتلاقيها بالانس، يعني هنا 1 زنك وهنا 1 زنك صح، هنا 1 كوبر وهنا 1 كوبر، هنا 1 سلفيت و1 سلفيت، فللاسف الشديد هي اوريدي بالانسد. بس ممكن اعمل ايه بقى؟ هي اوريدي بالانس بس انا محتاجه ايه دلوقتي؟ وات دو يو ثينك؟ محتاجه عشان احولها الايونيك ايكويشن لازم اعمل ايه؟ Spread the compounds into their ions. That's true. يبقى انا هكسر الحاجه دي. بصوا اي حاجه element I will put it as it is. يبقى element I will put it as it is. I'm going to break mean بس compound which is copper sulfate. Exactly. That's true. يبقى اي حاجه element I will put it as it is. لكن اي حاجه كده زي ده كده I'm going to break. هنا بقى لما اجي اكسر، بس خلي بالكم الحاجه اللي انا بعمل لها بريكنج هرجع التشارج بتاعتها. يعني اي حاجه انا مثلا دلوقتي عملت بريكنج لده يبقى هرجع التشارج، يبقى اعملها ازاي؟ So it's going to be Cu2 plus plus SO4 to minus. بالظبط اهو Cu plus 2، لان احنا اتفقنا ان السلفيت دايما بـ minus 2. يبقى كده كوبر كانت بلس 2 اهو سلفيت minus 2، والاذر سايد هحطها ازاي؟ Change to positive and SO4 negative to بالظبط SO4 to negative. تمام بلس الكوبر. طيب وقلنا اخر ستيب الكلام ده بعمله امتى يا شباب؟ الكلام ده بعمله لما يقول لي change this equation into ionic equation، اول ما يقول لي change الايكويشن دي into ionic equation I'm going to do that. طيب الستيب الاخيره بعمل ايه بقى؟ remove spectator ions، يعني اي ions on the left or on the right same نشيلهم. What should I do? Miss the SO4 cancel each other. I cannot hear you, Malish. Can you please just loud your voice? Miss cancel the SO4 to exactly. minus. That's true. I'm going to cancel the sulfate. Why? لأن دي بقول عليها spectator ions، يعني الاثنين أي ions on the right or on the left same. تمام؟ طيب next. اعمل ايه؟ هكتب اللي فاضل بقى. هتبقى زنك بلس كوبر بوزيتيف 2 هتديني الاذر سايد زنك بلس 2 بلس كوبر. خلص الكلام. ايزي بيزي. طيب اخر طلب ممكن يطلبه مننا، معلش يعني لو فيها سخافه، ساعات بيطلب الستيت سيمبل. يعني دايما لما يجيب لي سؤال زي ده هيقول لي ايه؟ هيقول لي الايكويشن دي بيبقى عليها 3 ماركس وسمتايمز 2 ماركس، هيقول لي هاتي ايكويشن عاديه ويقول لي هاتي لي ايه؟ حوليها لستيت سيمبل، قصدي هاتيها قصدي تشينج انتو ايونيك ايكويشن وكمان انكلود ستيت سيمبل. طيب انا كده عملتها تشينجينج انتو ايونيك ايكويشن، فخلي بالكم بالذات لما يجي يطلب ايونيك ايكويشن يعني مثلا ليتس سي 80% هيبقى طالب ستيت سيمبل، فخلي بالكم جدا من الموضوع ده. What should I do بقى؟ What should I write؟ ازاي اعملها ستيت سيمبل؟ مين يقول لي؟ فاكرين الستيت سيمبل؟ اللي هي مين فيهم solid، مين فيهم liquid، مين فيهم aqueous؟ Miss the purple one or to the red one؟ لا مش لا، ما هو يقول لك هاتيها ionic equation و change it into state symbol، وقصدي و show ال state symbol. يبقى هو اكيد هي مين ال purple صح؟ هو دي اللي هو عايزها. Yeah. طيب what should I do بقى؟ I think it's solid. Does that end is solid? طيب اول حاجه خالص الزنك is solid. That's true. ماشي. And the copper also. The copper without the charge is solid. That's true. اللي هي الحاجات اللي مش ions، لان ده زنك ده metal.
فده سوليد، وده برضو كوبر ده ميتال فده اتس سوليد. لكن مين اللي بقول عليهم اكويس سوليوشن؟ ويتش وانز؟ The ions, because they're in salts. Exactly. دول بقولهم عليه اكويس. ليه؟ لانه دول اصلا كانوا سوليوشن. Both of them is يقلوه. صح، that's true. Kind of easy. طب انت يا زيزو شوف، لو انت في part انت don't understand you can ask, I can put it again. I can put it in. I can explain it again. We can't as the charges aren't opposite. What do you mean? I didn't get your point. I didn't get your question. Miss, I was asking that like because sulfate is minus two and in other side it is sulfate minus two. That's so how true. Will it cancel? Yeah, but the charges are not same, right? ازاي دي minus two دي minus two فين اللي it's not the same؟ هي لو not the same I'm not going to cancel them. لكن هي sulfate minus two there sulfate minus two برضو. صح؟ لو هي مش نفس ال charge I'm not so going since to do it. So we have to cancel it. Since they are the same. بصي بصي هقول لك حاجه، الموضوع ببساطه انا ليه بشيلهم؟ لان هو ما فيش فرق في الاوكسيديشن ستيت، هي نفس الاوكسيديشن ستيت. فاهمه؟ يعني انت هنا كنت زنك زيرو بقيتي زنك بوزيتيف 2، هنا كنت كوبر بوزيتيف 2 بقيتي كوبر زيرو. فسنس ان في تشينج في الاوكسيديشن ستيت فاحنا بنكتبها، لكن اي حاجه ما عندهاش تشينج في الاوكسيديشن ستيت هي نفسها، هو نفس الكومباوند هو هو بنفس الرقم، فعشان كده بنشيله لانه مش يعني ما فيش تشينج فيه. You got my point؟ فهمتي yes, الفكره؟ yes, ولا ده بوينت؟ That's great. Yes. هاي. Yeah, برضو you're most welcome, my pleasure. Salt, we won't split it into ions. اه بصي يا كنوز، this is an excellent question. بصوا يا جماعه، لو كان عندي السولت بتاعي مش اكويس، يعني انا هنا قلت دول حاجات كانت اكويس. لو كان نفترض مثلا ان كان عندي حاجه زي سي اي سي او 3 مثلا. السي اي سي او 3 ده سولت مش بيدوب، يعني انا الزنك سلفيت ده كان اكويس، يعني كان حاجه بتدوب، والكوبر سلفيت ده كان اكويس حاجه بتدوب، لكن الكالسيوم كربونيت ده حاجه مش بتدوب، ده انسوليبل. فان ذيس كيس ما بكسرش ده، ما بعملوش بريكنج، بحطه زي ما هو، يعني بحطه سي اي سي او 3 از ات از، ما بعملوش بريكنج. او لو عندي حاجه زي واتر بحطها زي ما هي وبكتب ليكويد ما بكسرهاش برضه. او لو عندي حاجه زي جاز مثلا، يعني مثلا عندي let's say carbon dioxide بحطها زي ما هي واكتب gas. يعني الحاجات الوحيده ما بكسرهاش اصلا، الحاجات الوحيده اللي معمل لها breaking into ions هي مين؟ هي الحاجات الاكويس. اي حاجه اكويس هي اللي بعملها breaking. بعرف منين ان الحاجه دي اكويس؟ لما نيجي ناخد الاسيد والبيزز هنعرف مين السولتس اللي سوليبل ومين السولتس اللي انسوليبل. لكن اي حاجه solid او اي حاجه gas او liquid اللي هي الواتر، دول مش بعمل لهم breaking، بنزلها زي ما هي في الايكويشن. لكن دايما الحاجات طبعا اللي زي دي هي اللي بتيجي، الحاجات الاكويس عشان نعمل لها بريك. So we don't split into ions, right? اه يا رون، اه يا كنوز، correct. Miss if it is one insoluble, we won't split it. لا يا روحي، we will not split it. تمام يا شباب؟ clear؟ طيب هديكوا another one، ماشي؟ I will give you another one برضو، وهقول لكم we will change it into ionic equation and how we will change it into ionic equation و clear. طيب الحمد لله. قالوا we'll change it into ionic equation وايه كمان؟ وايه بسم الله، وهنعملها هنحولها انك اكويشن بالستيت سمبل برضو. طيب اف سي ال فلورين كلورين برومين ايودين، خلينا ناخد مثلا كي بي ار، اوكي، وي ار جوينج تو اد تو ات كلورين، يبقى هاخد كلورين وهنضيف عليها تو كي بي ار، اوكي. نفس الفكره، الكلورين مور اكتف، بس دول في النون ميتال بقى، هناك كانت الميتالز، دول في النون ميتالز. في جروب 7 فلورين كلورين برومين ايودين، اي حاجه مور رياكتف تعمل ريبليس. فالكلورين مور اكتف عن البرومين، هناخد الكلام ده ان شاء الله في توبيك البريودك تيبل. الكلورين مور اكتف عن البرومين تعمل لها ريبليس على طول، فتديني 2KCl بدل 2KBr، لان الكلورين اكتف اكتر من البرومين. ومين هيطلع لوحده؟ الون الون يا عيني، البرومين هيطلع الون. طيب دي كده الايكويشن، اوكي. طيب نيكست وات ويل هابن؟ مين يقول لي هحولها ازاي ايونيك ايكويشن؟ برضو اي حاجه اكويس هكسرها والباقي هيستنى زي ما هو. We're going to put the ions of the just the compounds in form of ions. Exactly. So chlorine as it is ولا في change؟ Chlorine there is change. الايه؟ There is a change for chlorine.
اوكي يبقى انا ام جوينج تو رايت الاول كلورين از ات از صح، هنا مفيش تشينج. ايه ده وات هابند؟ ام سو سوري، مش عارفه ايه اللي حصل تقريبا. الشيرنج وقف لوحده كده، ماشي قفل. اي دونت نو واي. ماشي مش مشكله. طيب كلورين هنا الكي بي ار، ام اي جوينج تو بريك ات ولا لا؟ بريك ات ماشي. طيب then how K positive and BR negative. Exactly. يبقى أنا I'm going to break it لأن ده aqueous. بس خلي بالكو هنا ال K plus زي ما أنت قلتي وال BR minus. بس في 2 بره، فال 2 لازم تدخل على الاثنين. فهتبقى 2 K plus وهتبقى 2 BR minus. Okay. طيب ليه؟ لأنه في 2 outside، لازم أخد بالي من البالانس، من البالانس. أه فلو في 2 لازم تدخل على الاثنين. طب أنا ليه حطيت K plus؟ عشان ال K دي metal وفي جروب 1، يبقى كي بلس. طب والبي ار في جروب 7 يعني تعمل 8 ماينس 7 تبقى 1 وهي نون ماتل، يبقى احط ماينس. تمام بالظبط عشان هي اكويس. ذاتس ترو يا لو. طيب هنا برضو الكي سي ال اي ويل بريك ولا لا؟ يس مس بريك. ها يبقى شكلها ايه؟ كي بوزيتيف اند سي ال نيجاتيف بات 2 بيفور ذن 2. اكزاكتلي هتبقى 2 كي بلس مع 2 سي ال ماينس. بلس مين؟ مين اللي قالون؟ بي ار. برافو يا حمزه، جود جوب. هتبقى بي ار 2 از ات از. تمام تمام يا قالو. نيكست ريموف ذا سبيكتيتور اين. وي جوينت تو ريموف ذا سبيكتيتور اين. بالظبط وي جوينت تو ريموف السبيكتيتور اينز. اهو مين بقى السبيكتيتور اينز بالنسبه لي؟ كي بوزيتيف. كي بوزيتيف والباقي هينزل زي ما هو. ايزي. طيب الستيت سيمبلز بقى نفس الفكره برضو، اي حاجه اكويس هتتحط اكويس، يعني البي ار السي ال الكلام ده كل ده اكويس. اي حاجه اكويس هتتحط اكويس. وخلي بالكم المره دي حتى الحاجات دي بتبقى اكويس، يعني ايفن البرومين والبرومين الاولانيه دي برضو دي اكويس، اللي قصدي برومين اللي في الاخر دي اكويس. يعني في الجزء بتاع الديسبيشن هاخد الكلام ده ان شاء الله في البريديك تيبل. بتبقى ايه؟ بتبقى اكويس، يعني احنا لان هي من الاول خالص ما بتبقاش برومين ليكويد ولا لا، دي بتبقى اكويس. فذاتس واي ام جوينج تو بوت ات ايه اكويس، اللي هي البرومين. تمام عشان دي برضو من الحاجات اللي بتيجي دايما يعني. خلاص. طيب سؤال تاني، لو انا حطيت لكم مثلا FCLBRI. If I'm going to put KI وحطيت عليها برومين. Oh, another one. تبقى عايزة برومين plus 2KI تديني 2KBR لأنه برضو البرومين أكتف أكتر من الأيودين. Plus أيودين. What will happen? Does your lesson finish every Wednesday? What does your lesson finish every Wednesday? يعني هو كل every week بنخلص topic، يعني حسب topic أو في topics طويلة بنخلصها في 2 weeks. بس هو today إن شاء الله we will finish redox. Next week هنبدأ topic جديد. يعني next week إن شاء الله هناخد exothermic و endothermic mostly. إحنا خدنا الإكزو والإندو؟ لا صح. Next week mostly هناخد إن شاء الله exothermic و endothermic، وبعدين هناخد rate of reaction وبعدين reversible. ان شاء الله. وبعد بقى ريفرس بناخد اسيد وبيزز اللي الناس كتير مستنيه. طيب برومين مع 2 كي اي، يعني احنا ماشيين ان اوردر يعتبر. ثانك يو يا رونا. رونا حطت لكم اللينك بتاع السيشنز اللي فاتوا. وات شود اي دو ناو؟ برومين مع 2 كي اي. وات ويل هابن؟ او ثانكس سينس ام ان يير 8 بس ام ستارتنج تو جيت ات تو هانج. انت يير 8 يعني؟ يا عمر معانا ناس كتير والله بتدخل دايما يير 8. يلا دي بتتعلم بتستفيد. هي البرومين ايه اللي هيحصل؟ It's going to be the same. Exactly. It's going to be the same. بصي يا عمر، ماي ادفايس يا عمر، حاول تشوف الكلاسز القديمه، يعني هتفهم اكتر كمان. لو دخلت من الحاجات شفت الحاجات الاولد هتفهم اكتر. نيكست الكي اي ايه اللي هيحصل؟ 2 كي بلس اي ماينس. 2K plus مع 2I minus. الناحية الثانية 2K plus BR.
plus I2. طيب next. We're going to cut the spectator ions. اللي هما مين بقى الاسبكتيتر اينز بالنسبه لي؟ The two K plus. تمام والباقي هنكتبه. اوكي ايزي. I'm grade 7. Oh my god and you're a good teacher. حلو. I'm grade 7. You're a good teacher. حبيبتي يا رغد والله الحمد لله دي شهاده اعتز بيها. لو حد معانا grade 7 وفاهم ده يعني this is good job والله. يعني بجد انا I'm proud of you يا رغد انت وعمر والله. الناس دي احنا الناس اللي معانا جريد 9 و10 بس ان احنا يبقى معانا 7 كمان دي جديده جديده يعني. يعني I'm proud of you والله it's an honor. Miss there is no displacement here. لا يا حبيبي في displacement طبعا. ازاي قال له في طبعا displacement. مش البرومين ده displacement بس في النون ميتال. مش البرومين عمل displace للايودين؟ اهو البرومين اخد مكان الايودين. ما دام البرومين اي حاجه فوق تعمل displace للحاجه اللي تحت. ما دام مور رياكتف عنه يور موست ويلكم يروح. ما دام مور رياكتف عنه تعمل له displace على طول تقول له باي باي جو اواي. فهمتوا الفكرة؟ على طول كده. طيب عايزة أقول لكم على إكسبيرمنت تانية بتيجي ساعات كده في الـ في البراكتيكال. إيه هي؟ ب yeah I didn't see. آه طيب أديكي شفتيها أهو يا قلو. بصوا في إكسبيرمنت تانية كده بنجيب كده فليم وبنحط بندخل من هنا كده جاز هقول لكم ده إيه دلوقتي وبنحط في الأريا دي كوبر أوكسايد. يعني بحط هنا كده الكوبر أوكسايد ده حاجة كده لونها بلاك بلاك باودر. اهو بحط هنا كوبر اوكسايد. اوكي وانس انا حطيت كوبر اوكسايد وعملت له هيتنج هدخل من هنا انهي جاز؟ بدخل من هنا هيدروجين. يبقى انا عندي كوبر اوكسايد وبدخل له انهي جاز؟ بدخل هيدروجين جاز. وات ويل هابن؟ الهيدروجين بيدخل يعمل ايه تفتكروا؟ الهيدروجين ياخد الاكسجين ولا ياخد الكوبر؟ مين شاطر يقول لي؟ هياخد الاكسجين. اكزاكتلي. والكوبر هيبقى يعني ايه؟ وحيد شريد كده الون لونلي هوم الون. طيب انا كنت بحضر في اوائل الاي جي وكانت كل حاجه جميله بس الحمد لله دخلت في ايه. طب الحمد لله يا رونا. سو دلوقتي بقى كوبر وبقى اكسجين اقدر اقول ان دي ريدوكس رياكشن ولا لا؟ ايه اللي حصل للكوبر اوكسايد وايه اللي حصل للهيدروجين؟ مين حصل له اوكسيديشن مين حصل له ريدكشن؟ كوبر از ريديوسينج هيدروجين از اوكسيدايزد. اكزاكتلي ذاتس ترو. يبقى انا عندي كوبر اوكسايد دي خلاص عملت لوزنج للاكسجين يبقى حصل لها ايه؟ ريدكشن. والهيدروجين هنا خدت اكسجين يبقى حصل لها ايه؟ اوكسيديشن. يبقى اقدر اقول وانا مغمضه ان دي ريدوكس رياكشن. يجي هو يسالني في ايه في البراكتيكال يقول لي ايه التشينج اللي حصل في الرياكشن في الكالرز. الكوبر اوكسايد دي كان لونها ايه؟ كان لونها بلاك. اول ما هتخلص الكوبر اوكسايد كان لونها بلاك. وانس ان الكالر بس في ناس عايزه تدخل دي كان لونها بلاك. وانس انها كانت بلاك ورياكشن حصلت وات ويل هابن؟ ات ويل تشينج انتو كوبر. كوبر ميتال اللي هو النحاس. مين يقول لي الكوبر ده لونه ايه؟ براون. لونه ايه؟ ريدش براون. اكزاكتلي لونه ريدش براون او بينكش براون ذاتس ترو. يبقى انا هقول انها تتحول لريدش براون. فلو سالني ايه الاوبزرفيشن ام جوينج تو سي انه الكوبر اوكسايد ويل تشينج. بالظبط يا عمر. I'm going to say انه it will change من black لايه؟ لريدش براون. ده كcolors. ولو قال لي مين حصل له reduction هقول له copper oxide. مين حصل له oxidation هقول له الهيدروجين. وطبعا الحاجه اللي حصل لها reduction بقول عليها oxidizing agent والحاجه اللي حصل لها oxidation بقول عليها reducing agent. في نقطه ثانيه مهمه لازم نبقى عارفينها. الرياكشن دي لما بتحصل لما بدخل هيدروجين. هيدروجين يا جماعه من الحاجات الاكسبلوسيف. يعني هيدروجين حاجه ممكن تنفجر دي فيول. فما ينفعش اسيبها مقفول عليها في تيوب. فدايما من الناحيه دي بحط فليم كده بحرق يعني اي هيدروجين زياده بحط هنا فليم كده. ليه؟ لانه دي معلومه ليكم يعني لانه ما ينفعش احط فيول او حاجه تكون اكسبلوسيف في تيوب مقفوله. لا كل الكوبر يعني المفروض الهيدروجين العادي بيعمل رياكت مع كوبر اوكسايد. طب اف ذير از اني اكسترا هيدروجين ما ينفعش يبقى مقفول عليه جوه التيوب هنا هتنفجر التيوب. فذاتس واي بحط هنا فليم بحيث ان الفليم تسحب اي هيدروجين انا مش محتاجاه. يعني لو في اي هيدروجين اكسترا وانا عايزاه يطلع بيطلع هنا الفليم دي بتسحبه يعني مجرد بس سيفتي يعني. تمام. طيب اخر حاجه هنقولها في الريدوكس لو سالني في الامتحان وقال لي لو سالني في الامتحان قال لي هاو تو تيست فور ريديوسينج ايجنت وهاو تو تيست فور هي مش كومن قوي
بس لو سأل لي how can I test for reducing agent و how can I test for oxidizing agent. ازاي يعني انا لو عندي substance وانا مش متأكدة هي oxidizing agent ولا reducing agent بعمل ايه؟ لو الحاجة اللي عندي دي reducing agent وانا مش عارفة بحط عليها، انا مثلا جبت لك tube كده وحطيت لك جواها substance انا مش عارفة دي ايه، وانا I'm not sure هل هي فعلا reducing agent ولا لأ، هقول لك حطي عليها حاجة اسمها potassium manganate، يعني حط عليها K-amino-4 أو حط عليها K2CR2O7 اللي هو بوتاسيوم دايكروميتال. الحتة دي غلسة شوية، هي مش مهمة قوي بس يعني موجودة في السيلابس فلازم نقولها. اللي فوق ده اسمه بوتاسيوم مانجانيت واللي تحت ده اسمه بوتاسيوم دايكروميت. فوانس إن أنا حطيت أسيديفايد يعني بيبقى معاها شوية أسيد صغيرين، أحط أسيديفايد بوتاسيوم مانجانيت أو أسيديفايد بوتاسيوم دايكروميت، لو الكالر هنا ده بيبقى لونه بيربل شبه الانك كده بس بيربل، لو اتحول من بيربل لكالرلس وده بيبقى لونه جري اورنج، لو اتحول من اورنج لجرين يعني انتوا عندكم تو تيستس. لو ده او ده، لو انا حطيت ده واتحول كان لونه بيربل اتحول لكالرلس يبقى ده معناه ان السبستنس اللي كانت موجوده جوه كانت ريديوسينج ايجنت. او لو انا كان عندي سبستنس وانا مش متاكده هي فعلا ريديوسينج ايجنت ولا لا، لو حطيت عليها بوتاسيوم دايكروميت اللي هو اصلا لونه اورنج لقيتها اتحولت لجرين يبقى ده معناها ان السبستنس اللي كانت جوه كانت ايه؟ كانت ريديوسينج ايجنت. جود ذا بوينت؟ يس مس. جريت. ده مجرد بس ازاي اعمل تيست على ريديوسينج ايجنت. طيب لو عندي سبستنس جوه تيوب والمفروض انا شاكه انها ميبي اتس ان اوكسيدايزنج ايجنت وعايزه اتاكد انها فعلا اوكسيدايزنج ايجنت، هعمل ايه؟ هحط عليها بوتاسيوم ايودايد، هحط على السبستنس اللي عندي دي بوتاسيوم، هي الحته دي شويه حفظ للاسف، هحط عليها بوتاسيوم ايودايد. لو حطيت بوتاسيوم ايودايد، البوتاسيوم ايودايد ده لونه ايه؟ لونه كلرلس، لو اتحول للون براون يبقى ده معناه مليون في الميه ان السبستنس اللي كانت جوه كانت اوكسيدايزنج ايجنت. يبقى وانس اجان لو عندي سبستنس وانا شاكه انها اوكسيدايزنج ايجنت بس مش متاكده انها اوكسيدايزنج ايجنت وعايزه اتاكد انها فعلا اوكسيدايزنج ايجنت، هعمل ايه؟ هحط عليها بوتاسيوم ايودايد اللي هو لونه كلرلس، لو لقيتها اتحولت لبراون يبقى ده معناها ان السبستنس دي فعلا كانت اوكسيدايزنج ايجنت، ما اتحولتش يبقى هي ما كانتش اوكسيدايزنج ايجنت ولا حاجه. تمام؟ اوكي. طيب كده احنا فهمنا فكره الاوكسيديشن والريدكشن والريدوكس. I hope انها كانت ايزي، وزي ما قلت لكم انا حبيت اخد الريدوكس بعد الالكتروليسيس عشان يكون سهل. ثانك يو يا رونا. رونا حطيت لكم اللينكات تاني. والله يا رونا انا ما عارفه اقول لك ايه بجد. I have to pay you money يا رونا على اللي انت بتعمليه معايا ده، والله ربنا ما يحرمني منك ابدا. ثانك يو سو ماتش. ربنا يجعله في ميزان حسناتك والله العلم اللي انت يعني بتقعد تحط لكم اللينكس عشان تفيد غيرها، والله بجد يعني ربنا يجعله في ميزان حسناتك فعلا يا رونا. I really appreciate it. طيب احنا كده خلصنا البارت ده، وانا حطيت لكم البي دي اف المره اللي فاتت بتاع الريدوكس. المره اللي فاتت ان شاء الله حبيبه قلبي، المره الجايه ان شاء الله هناخد الاوكسيديشن. او ماي جاد على المسج يا جمال، يا نهار ابيض كل دي مسج يا رونا. حبيبة قلبي ربنا يخليك يا رب. next time ان شاء الله، next time ان شاء الله او next class ان شاء الله هناخد الاندوثيرميك والاكزوثيرميك، وبرضه هبعت لكم البي دي اف بتاعتها. برضه topic مهم و it's a little bit confusing بس ان شاء الله لما ناخده المره الجايه مع بعض هتحسوا انه سهل جدا جدا جدا. فذاكروا كده وحلوا past papers as much as you can، كل ما هنذاكر ونحل past papers الموضوع هيثبت في دماغنا اكتر واكتر وهيبقى اسهل. ماشي؟ ولو حاجة وقفت معاكم قولولي على جروب أو next class إن شاء الله next Wednesday. تمام؟ كل سنة وانتم طيبين، رمضان قرب عشان أكون من أوائل الناس اللي بتقول لكم. ربنا يا رب يتقبل كده مننا ومنكم صالح الأعمال يا رب. وافتكروني والنبي في الدعاء بالله عليكم كده، يعني إن شاء الله من قبل رمضان حتى لو أي حد بيصوم ولا كده افتكروني بالله عليكم. صح صح يا رونا، إحنا فعلا هنكمل سنة عارفين بعض صح. Thank you so much. It was really helpful and left wide uncomfortable. بجد والله يا لؤة، طب ربنا يخليك يا رب. This is great يعني حبيبتي، ربنا يخليك يا رب. يا رب دايما. معلش. You're most welcome يا حمزة. وانتوا طيبين يا سارة والله حبيبة قلبي، ربنا يخليكوا ليا يا رب. ده للمس بتاعتي، يا مس عاملة عملية ألف مليون سلامة عليها، شفاها الله وعافاها. إن شاء الله تقوم وتبقى زي الفل بإذن الله.
ويا بختها بيكي عشان انتي بتقولي كده، دي حاجة جميلة ان انتي تبقي حاسة كده ناحية التيتشر بتاعتك، دي حاجة جميلة جدا. عارفة يا رونا والله بجد يعني نفس الفكرة حصلت معايا امبارح، بنوتة عندي بحبها اسمها رونا، فاكرة رونا اللي انا بقولك عليها اللي بقولك بحبها زيك، كانت رايحة دبي امبارح هي معايا في المدرسة، وبعتت لي امبارح صورة من على بتاع الطيارة، الشباك بتاع الطيارة، وبعتت لي دعاء رائع، مش عارفة ربنا يفرح قلب مدرستي نور ويحقق لها كل ما تتمنى، كل ما تتمنى، كلام كده دعاء، مش عايزه اقول لك يعني انا اتأثرت ازاي. فاحساس ان انت بجد تبقي بتحبي التيتشر بتاعتك كده وانت عايزاني ادعي لها مع ان انا ما اعرفهاش، فان شاء الله دعاء بظهر الغيب يبقى ربنا يتقبله يا رب باذن الله، فده احساس جميل، احساس جميل منك يعني، يا رب دايما. Thank you so much يا شباب، و you're most welcome دريان، وعيد الفطر في البريتش كونسل اكزام. اه يا كنوز والله حاجه سخيفه، احنا الاكزام بتاعنا تاني يوم، اكزام الكيمستري بتاعنا تاني يوم العيد، حاجه سخيفه جدا. Can you please send me notes about chemical formula and equation if you have؟ طبعا يا وسيم no problem، send me بس مسج على ال send me مسج على اي واتساب الكويتي او المصري، مش تعرف انا عندي واتسابس للاسف عشان الناس اللي من مصر والناس اللي من الكويت، وعشان قاعده في الكويت طبعا زي ما انت عارف، فبس send me مسج وانا I'm going to send you حاضر ال PDF بتاع التوبيك اللي انت محتاجه، no problem. تمام؟ عندك exam tomorrow؟ طب ابعت لي دلوقتي على طول وانا I'm going to send you. روم بعتت لك النمبر بتاعي، بعتت لك الكويتي نمبر بتاعي، ابعت لي اللي قصدي الايجيبشن نمبر، ابعت لي بس على النمبر ده حبيبي والله يا وسيم، وانا كمان thank you يعني it's my honor to love my classes حبيبي. فان شاء الله اشوفكم ان شاء الله next week. Thank you so much for all the love and for all the positive vibes اللي بتدوها لي دايما every Wednesday, the best day ever. واشوفكم ان شاء الله next Wednesday. Have a great week and thank you for being in my life. يلا باي باي. Have a great night. Good time. Have a great day. You too يا روحي. You too يا حبيبتي. You too. Bye. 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 Bye.